ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو، او ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی دعا منگی کرو، شالا ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو، ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ عباس، علم سامݨے۔ میں لفظ عباس آکھیا، تساں ہائے کیتی ہے۔ عباس، نراندیاں کر ݙتی۔ شبیر کوں وچ صحرا دے، غازی آہدا پیا اوکھا الانا، ہو ڳئے نی ݙوہیں بازو قلم۔ بھرا دے۔ ساہی کر لے۔ بند میں ہک ہور پڑھنا، اتھائیں چھوڑ ݙیساں۔ نہ میں بھلیاں، نہ میں تھکیاں۔ ہک واری منظر بݨا، کوݨ آہدا پئے؟ غازی آہدا پیا اوکھا الاندا، ہو ڳئے نی ݙوہیں بازو قلم۔ بازو نہ ہون تے سواری توں لہندا بندہ کیویں؟ کیݙی سوہݨی ڳالھ کیتی اس۔ آہدا پیا سیدزادہ، جے بازو نال نہ ہوون تے سواری توں بندہ کیویں لہندا ہے؟ سردار دے پاسے ݙیکھ کے آہدا، اکبر دا بابا، پیا اوکھا الانا، ہو ڳئے نی ݙوہیں بازو قلم۔ بھرا دے۔ غازی آہدا میکوں اپݨی موت دا فکر نہیں، میکوں فکر نیان دی ماں دے۔ 9 لکھ دے وچ ہݨ کی بݨسی میری سیݨ دی پاک۔ 14 محرم ہے، جھولی پھیلا۔ میں تقریباً میرے خیال 7 یا 8 محرم ہے، مینوں یاد نہیں، پکی شاہ مردان۔ بھائی جان پہلی دفعہ بند پڑھیا۔ رات نوں میں ڈھوک رتے راولپنڈی پڑھیا تے بڑی سوہݨی مکاݨ ہوئی۔ میرے دل چاہندا مومن روندے ہوئے ٹرن۔ بند ایسا ہے توں گھر تائیں روسیں۔ لاہندی جا تے ہکل ماری اس نوکر دا سلام۔ سید دی آوݨ والیاں تیاریاں نہ کریں، مینوں آوݨ دیویں۔ عباس، مینوں راہ نہیں لبھدا۔ آواز آندی ہے، توں ݙسا، میں زینب نوں کن گھن ونڄاں۔ آواز آندی ہے، غازی، جیڑھے ویلے دا لتھا ہیں، مینوں تیریاں بھیݨیں دے برقعے دے چنتے پئے ڳئے۔ جواب ݙے، اوکھے آئن غازی دی لاش دے کول۔ آواز آندی، اکھیں کھول، بھرا غریب ہو ڳئی ہے۔ عباس، میری کمر ٹٹ ڳئی ہے۔ غازی، میں تیری لاش خیمے گھن ویساں۔ او پنڈ مکوالیو، خیمے دا نام ہے، اللہ گواہ ہے، ام البنین دا ٻچڑا تڑپیا ہے۔